halkan naga daawanaysaan waa soomaali media waa anigu ah zakariya aadan xilli walba iyo saacad walba aad daawanaysaan haddaba sida aad ula socotaanba xilligan waxaa lagu jiraa xilligii doorashooyinka dalka maraykanka teeramka labaad iyada oo xisbiyada dimuqraadi republikaanka olola aad u fara badan ay ka wadaan gobolka minnesota gaar ahaan codka laisku haysto waa codka soomaaliyeed sidaa ula socotaanba dadka soomaaliyeed awal si aada ayay wax u taageeri jireen xisbiga dimuqraadiga balse sanadkani waxaa jira in ay ka hor yimaadeen xisbiga dimuqraadiga ayna dhahayaan waxaan taageeri doonaa xisbiga republikaanka arrintaa maxaa keenay maxaase u sababa dadka arrintaa aaminsan ayaa waxaa ka mid a shiikheenna imaamkeenna tawakal ismaaciil oo si aada loogu yaqaano gobolka minnesota haddaba su-aasha ugu horreysa ee aan rabo in aan weydiiyo tawakal waxay tahay waa maxay heshiiska ka dhexayn kara xisbiga republikaanka iyo soomaalida ku nool gobolka minnesota bismi illahi raxmaani raxiim zakariya waa ku salaamayaa idaacadda iyo telefishinkana waa salaamayaa dadweynaha soomaaliyeed ayna dhegaysanayana waa salaamayaa runtii waxa weeye ahmiyadda aynoo leedahay xisbigani republikaanka ee xilliga hadda la joogo ee soomaalida lagu tartamayo waxaa keeni kara waxa weeye codka soomaalidu inuu muhiim u yahay labada xisbiba sidaasaa keenaysa marka in xisbigii republikaanka ee awal ku xisaabtami jireen dadka soomaalida inuu hadda ay qiimo la yeeshaan siay ugu soo baxaan goobaha iyo codadka iyo meesha wax lagu codaynayo siay macnaha xildhibaanana ugu yeeshaan dadkana taageero uga helaan taasaa keentay marka in xisbiga republikanka saaxada uu soo galo imaam tawakal aad ba umaadsantay waxaa jira mostly dadka soomaaliyeed 99% waxay aaminsan yihiin in xisbiga republikanka ama xisbiga jamhuuriga uu yahay xisbi cunsuri ah oo dadka soomaaliyeed iyo dadka kalarka aada u neceb laba qaybood baan kaga jawaabayaa zakariya qodobka koowaad waxa weeye siyaasadda sideedaba waxa weeye saaxiib joogtana ma laha nacayb joogtana ma laha sidaa daraaddeed siyaasaduhu way isbedelaan republikankii lagu yaqiinay in ay dadka nacaybka iyo cunsuriyaddu iyagaa hadda communitiga la soo xariiray marka shuruudaha communitiga uu ku xiray iyo dadka aqoon-yahanada iyo dadka culimmadana waxaa ka mid ah in mabaadidii lagu yaqiinay ee dadka cunsuriyadda iyo midabsooca inay ka tagaan hadday ka tagaanna loo codaynayo sidaa daraaddeedna heshiiska uu ku yimid inay ka tegayaan waxyaabaha valuga layskaga mid yahayna layska taageera taasaa keentay marka in cunsuriyaddu wax joogta aysan ka ahayn qodobka labaad aan tilmaamaya waxa weeye gobolkan minnesota wuxuu ka mid yahay 5 gobol ee xagga cunsuriyadda leynka sare ku jirta marka 30 sano waxaad dareemaysaa xisbiga dimuqraadiga haystay marka in lagu soo daro meelaha ugu cunsuriyeysan waxay ku tusaysaa xisbiga dimuqraadiga laftigiisa cunsuriyadda inuusan ka marnayn oo xagga dhaqaalaha waddanka soo gala dadku siinayo dadku cunsuriyeynayo dadku fogeynayo shaqooyinkii xukunkii waad ogtihiin waxa weeye soomaalidu waxyaabaha ay ka heshana aad bay u yartahay sababtaa keenays marka cunsuriyadda republican keliya laguma tiri kare dimuqraadiga laftigiisa wuu qabaa aada umaasad waxaa jira anagu waxaan ahay dad qaxootiya waxaana waddankan ku nimid si immigrantya sida ula socotama dadkani waxay u baahan yihiin nolol aad u fiican waxaa dadka soomaalida aaminsan in xisbiga dimuqraadigu uu nolol u hayo oo ah xagga guriyeynta xagga iskuulaadka xadka waxbarashada wax walbaba waxay aaminsan yihiin dadka soomaaliyeed in uu xisbiga republikaanka iyo dimuqraadiga ay ku kala duwan yihiin waxaana ogtahay 96% dadka soomaaliyeed ee ku nool gobolka minnesota in ay ku jiraan guryo la yidhaahda public housing iyo sanshaid dadku waxay aaminsan yihiin marka haddii republikaanku uu qabsado oo governeerkay qabsadaan oo meel walba ay qabsadaan in dadkaasi benefitka ay ka heli jireen xisbiga dimuqraadiga ay weynayaan laba qaybood baan uga jawaabayaa horta waa arrin dastuuriya arrin dastuuriya xisbina waxba kama bedeli karo waa arrin federaala dowladdu ay ku bixiso dadka in lagu caawiyo taa waa aragtida koowaad aragtida labaad anigu laftigayga waxaan qabaa oo hadda isbedelay zakariyow waan la oran karo dadka soomaalidu hadda waxay ku jiraan dad qaxooti oo section 18 ku jira maa dadka soomaalidu waa dad middle class ah oo shaqaystay oo hanti yeeshay oo guryo gatay sidaa daraaddeed valuga dadka waayeelada mooye dadka inta badan hadda waxa weye dad hanti yeeshay bay noqdeen marka laguma tirin karo in ay waxa inay dadku shaqaystaan oo guryo yeeshaan qaxootinimada ka baxaadan caruurtooda wax u bartaanna oo waxa loo ordayo loo shaqaynaya ma aha dadku inaan ku reebayno in xoolo la siiyo meel iska fadhiyaan oo qaxootinimo lagu biiro aragtidoodii codkoodii la qaata aragti fiican maaha dadka aaminsanna waa dad qaldan annagu waxaan rabnaa dadkan inaan ka saarno inay guryo yeeshaan hanti yeeshaan cod yeeshaan ka baxaan meelaha ilmahooda ay ku baaba'ayaan oo sidaa daraaddeed laguma tirin karo waxa weeye in lagu ololeeyo la yidhaahdo waa dadka fikirka ka aaminsan in dadka soomaalida aysan noqon mar walbaba noloshooda aysan horumarin marka xisbiga dimuqraadiga waxaad ogtahay waa xisbi dad soomaalida aad u taageera waxayna ku leeyihiin dad badan oo soomaaliya oo xisbigaasi meel heer sara ka gaaday soolisma dhihi karo marka sheekh tawakal waxaad kala qaybinaysaan communitygii soomaaliyeed oo xisbigii dimuqraadiga ay barteen
أو إلا أي كونغرس يكون قارن بارهات وحاربتان إن عددكي أتكال قيبسان لبقر أوكر جبسان وسؤال في عن حي وحوي إن ضد صوماليات إن مثلاً وسياسة إنه جيران وقيمين تجوده كنيسة لكن وح وين وح لا أرلين يا وحوي ضد كصومالي ذا وح أي عدك كوب حيان وحوي غفكم حقوق بنايا ما قف صوماليات قف عدان قف ميدا ما كلر معها قيب وقيب تسوية طلبات وح ربا ضد كصومالي ذا أما أديك إذا جي سنة يبقى إن كان دار دعيو أن يا ضد كصومالي ذا الله صاد دورتي لبا حافظوا بعوق بدن أنا بين كامي يا أنا أوكا كاني بأو بدن. دتك الصومالي ذو جوريه قتير وها جورين وديجان كي يا بدن بيدجين. من الصورة وهي ترى بدن تايسي ديت اللي تدوب دك ميدجين تاي. دك موي كتير هذا بدن تدوب اتمي ذا جاري يا ريبوبليكان كلا جالس صدور تحسب يا ريبوبليكان كحوك كل ياه. دتك الصومالي ذي الدجان وين الدنا هو ذي كف كاران وما أنا بين كامي من الصورة قيمت دتك من يابلس لقى دورتي. إن كحرنا ذا كريه ما حسيت أصلا وحن وقول الله إني نقف ولا بمشي مثل حد يصير دنتي سكون جرتا قف كم بتلي إنه راعو أركتين سكون قاتا قيمت الله بعد نوبي جوابي وحيودك من وقت ولا بحس بيه وين بكتر سان مرة من مرة أنا جدد كوميونيتي الصومالي وصوب حيونا قارية شباب معه إن عن هل عرض كسب إنه هل إن عنه يسكت بدنه وتسد هذا وحوي وحا نوع عضاتي لو تنكي السنة مدة الديمقراطية الصومالية يقول عدين هي إن وحبوا كصبحي سادر هذه حد يحسب بيجي أتسا تاجرتي ضد كاجي أتار تاجرتي ومدة هذه أتاجرتي عدنا أتسيسي كوميونتي وكوب بابا ينولش يصير أي هوس وقصة عطوا ضدك وحوي هذا اليرد أي بابا أي وحبر شذي أي بابا هذا نحن كوب بابا أي فمل كوب بابا أي سيبان كوب تاجري كلامك أنا وحن تاجري وحوي مركا وح مثل حد يدعوك يجوينا يا أم قف صمالي هوتو أم قف كله هوتو سلا سكيني سمرك إما أنت ضدك إن لست قيبي أنا يقول أكسنت يا توكل وحج وحيا رب ضن أن ده رسكت الكريم حزب الديمقراطي وحنا صعطا لبي توصل عشان توصل كار مجالنا المساجد جدود دبعت فر بدن لوجاي مسلمين تين دبعت بدن لوجاي وحنا صعطا حزب الديمقراطي إن أي كينان مجالنا كان هان لبضم مش عشان تكدمو إسمال بي إن مساجد جدي ما أنت وكل جوجو أدنكي كر لوقا هذا يقفل بقى دقي سنة هذا نوح عليه ده حزب الديمقراطي ضد الصومالية مثلا وحبوا إنه يقفل حي وح عيبه قف أطر تمية إن علمه اللي سور ريدو إن وحيابه دين تكسور جدا وقال لينا يا إن هرت اللي يرى آدم بو كان هرت عيب كنت أقف كاسين وسيد الله حضلا ومركا الله بعد مركا ودكتا يوم قال هذا دقنت هاي وح آدم كقول لي إن دين أهان لأدي ما كان نوع علم هذا إن لصية هاي ذو اللي يرى مسجد كدار الهجرة يا وذات كش عبد الرحمن شريف أيوة هني كقول ري جي سيد كونسل كجي إن لا أقول لي أي نقضي إن سيد الدراد حتى هدي أيدت كره حزب جت هاجر سن إن أركاس علم هذا مركا قول الله يسي كنت هاجر هدي اللي يرى وح يدي قيب لقسي اللي يرى علم هذا قيب كاي إن لكن دت سياسيين يقول شكتها ورطة أركاس وقرد ويه واتسد حالي وحوي حزب الريبوبليكان وحلقي ترام هدو الدين كسور جيدا أما الدقاء المسلمين توقوهي مساجدية دو كما بحيان أقالها إنا يسكو وردية حتى مساجدية أن لسينجرين قرام بالسينة يواد أكتهاي حلقي ترام وحوي من قول دعاي كوفي نايتي قول دعاي ساد رادي حزب الديمقراطية ما كانوا آدو فيرين حلقة اللي يرضى الحرحرية ودكتين وحوي وحلق أوباما يحلق كده بيه وإنت بدنا اللي يضمرك الحير حري إن دك دتك إن جناحس تضع هاي تقالها يودك تبع الحير حري إن جناحس جن الله حد وحوي دتك إنت بدنا مرك أي مدن ديمقراطية سومالي داوع العكس وجرح حزب الديمقراطية مرك ما يشيء كرتا حلق ترام أو دتك سومالي دك تريان نيك قلنا عباد دتك سومالي ضل حري ضل مسافرين مدن بيسجلين دتك اللي مسافرين يي دتك اللي حري يي دتك وحوي لا رد قال لهم يي دتك اللي دبجل يي رقم كودي وحوي وحوي أمسني وحزب الديمقراطية سأدرد هنا كتير إن كتلي إنه دنتا كيني سو حزب الديمقراطي لا دين ديمقراطي ريبوبليكان هو اذن نعبيه انه اوك ان وحا وي ديمقراطي هو نبابينا يو دقن اهم نبابينا يو فاليو اهم نبابينا يو فميلاد بابا يا مانتا وحا وي رغي غريودي حاسسك اي بابا يا وقوانين تا اي مبادئ الحزب الديمقراطي هو دكسن وانا امسنين فاميلك انا امسنين اسكولات كالمها وحا لو برايو بابليك اسكول كواد اوكتا هاي وحا تاهي نين جوغا بابليك اسكول كا جوغا سادرات علمي وحا لبرايا سياسة دي بالا سوق اللي وحا وي وحيا بيه كب حسنا بيه او امسنا وحا كب حسنا بالا برايا ودبن كودي بالا لومي اخلاق دو دي بالا لومتي دين تو دي بالا لومتي وحا صور بحي عرور ان وحبا امسنين اما والد كودي انا تاقر سنين سادرات انا كتلي دي نقو وحا وي وحا دفاعية فاميلك انا امر بابليك انا نقطة اما مبديك لا نقطة مرغل بغانا وحا نلاشنين وحا وي قويس كي يطقن كدد كصومالي دي كترجمية أم قف صومالي هم ترى أم قف صومالي يسمى ترى هذا ما صرت محاس لا مسلمين ترى ويكون تاجر كان حزب الريبوبليكان كنت وحياه بدن بيكون تاجر كان وحى وهرية وحلي رادو سكول جويس
سكول جويسك معناه دولد والعقب بيكون بحساب وهذا بوبليك سكول كديمقراطي وسيا ساد رادي إذا دات كاس لسبيان كي يجي يجي يتقام مدو دي سكولات كي يوصل رح قالينه والدك اللوبرا يا عرورته حزب الريبوبليك كان هو كسور جيدا والعقب توح على الصين يا والدك المها على الصين يا ماشي قدام تاع المي هي سوق إلى عشان يتقن كيسي أخلاق دي سوق جي سنة يا ورتوا قيبتك هو هذا قدام نوع قيبت الله بعد وح فاميلك فاميلك إنه النقلان أبي هوي وكلية هذا وح صوب حي المي ضع دست ضوادي سديدا مكن جرا لبرا وح النقلان موبيل بنقلان ما قبر بنقولها ما لس بيان بنقولها يا استجد جويس كي إن لصيو أو حاول يلو دي رجلي ولا برا سأدردد فمل كانوا كوي إلى علينا حزب الرباب اللي كانوا ميلها إنه كوا دعنا كمدة وحيابها إنه ودعنا وح كمدة وأد أن لسه كوب كريم إن أركت ذا سين الله إسكع عوي الله إسكع كاش دقفكم التلي وحزب كمدة ما دام أنا فاليو دعنا كي أنا مسنا وأنا صوص عتقف إلى علينا يمرك فمل كي ماشي عد كيسان كيسان ما دام عدد كصومالي القار كمدة أيق لفت جود فمل الذي بربر قاد أطر تمايا أو معه إلمي بورشين كي الغصنة هواين كي الغصنة يا بورشين كي واحد إلمي إسكسور بارو الله عروت اللي إسكسور هذا إن دين هان عروت اللي إسكسور هذا حرام ته قف والله دين هان كنا خصين مركب الصومالي هم بنكون تاجرية ما مس مبدأ دين تان تاجرية تاو حي كتوس إيش عمرك إن مهم أيو تعداد كصومالي مركب على هذا حزب الجمهوري حوجا دين عفاليو ودين الإسلام ك أيو ودوا يا حزب الديمقراطي تاسع عبد الله اسمه دوا والله بدو ودي والله بقى على معه ما يقال نملا جماعة الله يودنك وحين مركو هربا كعول ما هان أنا وفضوا نيبا مصالح ذي إنه حجيبي دنت إنه كجرتها مركو دنت ما دام أي تمد يا قفك عقل اللي قاله أما أقويهن كأما متعلم كأما دتك الدين تلو وحي فهمي يعني دور شلل ما هنا أنا وقف صومالي دورته لكن مصلحة هذا هو حجيبي كجرتها مركو أنا مصلحة دي إذا هذي كجرت واحد عروتي دي يقول بدلا يعني فملك يقول بدلا يعني قف صومالي ماش يكون فدي كمان فكرة سؤالش عن روح القصة ما تحاول مركو أس أنا ضد مسلم أنا هاي وحنا ضد دين هستا دين إسلامكم هيك خفتا إن الله عزيز علم ماذا هان ويكون كل قبسيين مركا إذا علم ماذا قبل كمل صوتاتي ضد كن ويكون هاري شال الريبوبليك ديمقراطية ما هذا ما الريبوبليك أنا تي شال الريبوبليك أنا تي هذا الديمقراطية تي حقيقة ضد جيني سيما إن حيو إن أما زكريا متكم قوية ربع واحد ويا أرتم مسألة ده إن علوم هذا لفت كده وارد يبعت هذا حد يقول كان كايس علومكم مديسن ومبادئ ده ضبط إن ملكو هجان هدي علوم جستم مديسن سياسيين تهدد تلك الصومالي ده قرارات كي جنا ولا جرا حساب تملها سأد هذا العلوم هذا لفت كده ميزان كده وارد مي سأد هذا العلوم خاص أو أنا وأن كم ده واحد نمتلينا مك إن إنه إلى لأنه مر والبابا إن كتجين ضبط كنقل كده دين تودي أخلاق ده مبادئ ده كترجمة إسا سأساكي أنت مك إن أي مصلحة كجفت مر والبابا كوميونيتي كان أنكوها قلنا ونعضينا مذات هذا أنتو تيفي صوفر يستطاعها يوحا ويد مرادي وحا نضلنا وجرة ذاتك اللسبيان كي يجيجا متلي يانو تاغيرينا كو بيه هكرا مجرة إنو ماكو بنان كجوغانا ويرادو ذاتك الديمقراطية قمت تلي ذاتك السياسيين الصومالي ما في عنا واحد يسمعينا يا وسن كل يرن عض هاني لو جهر يماذا تاوي تاوي ذات ذا قلب حسابتك صوتك يعني سوا حوا ذات ذي حوا واحد سليهين وحوي مصالح داس يبي باتوي كاس ذات ذا كسوق تاوي وقت كان هذا قدام بيا عليه سبلا بايس كاس مركم سليه ومركم مصالح وجلتا شق توكل ربوب كانكو هو بيري وحلاجنا ما يوحلو مجران مبدأ ديني ما كترجمه يعني هو واحد أركتيد مر والبوب العطي مفك الجرنا يا جبل كان مركها عند جنا يحل جان صوج علي مر والبوب ضد كنقة كي ضد كصومالي دوي جرنا يا تاسع كأنت مرك هنا أنا مر والبوب عد كي عطيه قف كي مرك أركتيد جدوان قبنا ويقلان نقاش كرا واحد بمر شيخ توكل إمام باتاي نشيخ عطاي وحلو جاي هنا الجامعة وحكي دكتور أو هبين كي يودنا دنا دين تأفافسو دنا الريبوبليكان وكوجرتا وقتي أنت عليك سو كويش كنت وحوي واحد أغاني النبي صلى الله عليه وسلم وحديث صحيح وكلية ضدك وحا وهو ناكسن أنفعهم للناس كضدك أنفعه أهمها كوميونيتي إن الله خدميه ولو شقيه وحيابه هو وين إدتك اللي جرت سنة ما دام وضم غرباء إنه جوجنا وبدوين إنه كنتر نسان وفمل كيني عروت كيني إدت كيني دين تاني أخلاق غيري وإلى عشان الله يا كيني سمك إنه ندلال بدن يجهد بدن إنه قلنا مرك واحد ويا أنت عشان قف والبن واجب كوا سعر يعني هذا إذا عطى هي هذا شخص طاي هذا علم طاي إنه المر والبو كوا ذا شقيه واحد مسألة عاد بوا مع صوتي سؤال شو قدم بس أقول دينا بعلت التلاعب وسديد قبش وعلى عدينيا حاد كل التلاعب شعبك الصومالي قبلك من صوت الدكن كارهان سيو عضين لهاي يقف كرمان وعضين إن لا بعرف مضبوط كلها لنا يا ولا لها يقدر جي سنة يتي فيها ومركو هري واحد إنه أجنها صد صنع أي إنه ديمقراطي جوس عضينيني
مالو ويد بالو ويدية ضد كم إذا ولا راح حيل كهيو العقل لبا مليون بيبقى شاكل صدنا صنع كومينيتي بوحا يوقع بتيم العقل لبا مليون العقل يوقع بقلال مليون لغو قادنا يعود كي صومالي ذا إيا وحا ويترى يغلى شاكل وحد وقتا يحرمنا وما ديسنا وكومينيتي ساتك ميلقو بدبادية عروف تاني بدراك ودي مناي ساد رادي إنا ينو جالين جيغاس أدك حسبي غير رباب اللي كان كا ولي قيد مدعين زكريا هل بضبان كفانسينا يا سقال حل لبان أو صوماليا أو أولاين ولي قيد ميلس هو ما يمان ما ناس وده هل يجري ما هو هذا الشيء كان جديد مني ماذا لفت كذا واحد كم يتعي بل إنا يسوع أركان ما أنت إنا أيقون ميدوبان وكمونتي كي لقى قادنا يقعد هذا اللي جلب حي إنا يسوع عشان قرمة وده هاللي جريد هذه قاعد تكو يدينا يعني قرمة وده هاللي جريد ما قلت ما أنت إنا وضع حلال أو إلى كذا تلا بعد أم كل يا واحد ويا أرجين كانوا كقول لي رجلنا عتك الصومالي ده واحد لقى ربعات كقول ده ذي إنا يرهدان الصومالي نما كوسو صارينا ما له محي وجو ده هري ما دين اسمان اد اوكتا يد حزب الديمقراطي او ترتمي او ميل ايغو بوزيشن كود انا احين كترتمي مخي اوغو ودا هوري ماده هدي سومالي نيمو ويلالينيا مر بس سياسه دو ماشي كو مركه وحا كيد ريميسا سياسه دو ان ايسن احين شخص اي وحا لغا الىشانيا ان مصالح ده لفتغودا غشايتا انا ونو قفكه هدي حزب سو غلا او ريببليكان كان ربو اقون معناها مبادئ انا كترتمي وانا تاغيرينا دقالنا اوغو درينا اد بو ما توكل عاد ياد ما سنت سيده بشا حدو الى كانو صدح بريبا نوغا ديمان مركم وحان سلاهدان سوماليدو كلغه ريبوبليكان بو وريد دونا وحانو لينهاي اسبدلكو مغالدو كم موقن دونا ان شاء الله تعالى آه. دك سوماليدنا وحان لينهاي ان اي او عوديان قف كستو ربي الميس انو بدباديو فملكيسي بدباديو دقنكيسي بدباديو اخلاق ديسي بدباديو ماشي عودكو جيرو غرانيا انو عودي ريبوبليكان هذا آه وما ستان